اور شاہ پہلوان پٹھا فلک شیر ہی پیڑ دا ساجد پہلوان شاگرد استاد اکرم پہلوان پیٹیاں والا ملتان دا پہلوان کشتی ساتھی اسے لٹا گنے تے 40 بندے چاوان آوے دے کام نہ کرو بڑی دیوں دے نام دے مہربانی اللہ راضی ہو وی کیویں کٹھے تے تھاک پک ویر پہ دار پہ کٹھے تے ہاں 18 تھی اللہ راضی ہو وی تو سارے ڈاڈا بی بی دے سو کام سی وی مہربانی مہربانی اللہ راضی ہوئی اللہ راضی ہوئی آندا پی آندا پی آندا پی کیا بات ہے گودری صاحبہ اللہ پی ہم مہو نے بھی پی اربانی رہی صاحبہ مہربانی مہربانی اللہ رزق دے بھی اللہ رزق دے ایویں ایویں کھیسے جی کٹ باتیں ہاں کر دی کیا بات ہے رہی ہاں آندا پی آندا ہائے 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 ایتھا ہی ویر پہ تو آنے کام تھی گئے ایتھا ہی ویر تھی گئے سوچے میں تھائیں بھی تیل دے پیسے نہیں ہو بیڑا 50 روپے دی تلی تیل دی مل جائے مہربانی کر اور اے لانگا یار پلک شیر تے گڈے تھا کنا گئی امداد اللہ راضی ہوئی اوتر وی تے دے جا مہربانی پیسے دا کام ہے میرا بچہ مہربانی میں 13 مہینے میں تیرے 20 جا کے تیری مرضی کیا بات ہے کیا بات ہے جانے میں 20 روپے کٹ اللہ بس بچوں کی حیاتی بچ کی بھی ہے نال کچھ نہیں سیدھا کیا بات ہے بھتیجا اگر ہاتھ لاؤں بھلے بھی کٹھے آئی میں کام تھی بھنیا اگر ہاتھ لاؤں بھنیا کو اللہ راضی ہوں بھی یہ دا دا دے ہو چاپے رہا تھی پلوان بھائی ٹائم تھوڑا ہے سب بھائی تو اٹھا کائے نہیں کائے نہ ہوئے میں نہیں گھنتا وہ اسے مسئلہ ہمیں بچی کٹ دیکھ دی میں بھرے تھا کیا بات ہے کیا بات ہے اللہ رزق دے کیا بات ہے 50 روپیہ سجن بھتیجے نے دیتے اڑی دے پیڑ دے مہربانی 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 تھا کوئی آؤں دے وعدہ آ یار کا دی اللہ راضی ہوئی اللہ راضی دیر پہ لوڑے اللہ بہونے بھی کچھ نہیں سیدھا کچھ نہیں سیدھا کہیں سجن نال مزاج کرنی مہربانی ہاں اللہ مہربانی کرے ہاں میں بول رہی ہوں سر واہ کسائی آ 400 ککڑ وچے نے واہ 50 کٹ کے چڑی تے اللہ راضی ہوگی شاباش جاوید کسائی آ 50 دے نام دا دتے سلامی کار پیڑ دی جاوید کسائی مہربانی کیا بات ہے واہ رفیق آ واہ رفیق آ 50 کاٹی تیری مہربانی اللہ دا بندہ پیسے کی نجوان مہربانی ہے بھتیجا ڈاہیں چکاوڑا اللہ راضی ہو بھی منگے ڈاہیں کٹھا بن جائے گی اللہ مہوڑے بھی اللہ بچے نہیں مرد راض رکھی کاروبار برکت پاوی مہربانی مہربانی ایک کوئی فرق نہیں کہنا اسے کوئی فرق نہیں اللہ راضی ہوئے سمہ ہوئے یہ 20 لاکھ 20 کو 1000 سمجھ اللہ راضی ہوئے ہوئے علی دے نام دے صرف 20 کٹ 50 کٹ اپنے نام دا کٹ مہربانی کر واہ واہ سو دے دا تھیمڑا تھیمڑا دے سادی شاباش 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 دونوں کو بولو شاباش چلو بھائی اٹھ کھڑو سائیں کالا پہلوان کی والا دھا دھوان والا کام پہلوانا دے گھوڑے دا خیال رکھے اون شاہ سادی گھوڑے دا گھوڑا بیر نہ چڑھا او سائیں دا میٹنگ میں ناپ گنے مہربانی اللہ راضی ہوئی 20 روپے لوڑے
बाहू इन अल्लाह राजी होगी। आए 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 क्या बात है क्या बात है, दोना का भला तू ये भतरी के आए खुले थी साजी खुले थी।